سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي ابستدال وزيناتات ارتراوي صحفي تعواتي تشلمات باير جرمن نمدنفع سنه ببكل تشحن عيسران سلستن مخانا بيرترا بدرجه هاجر كومدما بدرجه زوبا دبوب او وصيت هاجراو مرمرا شامناي كفلي بلوص ممحياش كمستر اي مغلاصو اب تግራይ ኩናት ካብ ዝቋረጽ ዓመት አውጽሩላ ብዘሎ እዋን ከቢድ ሰብአዊ ቅልውላው ገና ይቅጽል ከም ዘሎን ደቂ አንስትዮ ድማ ዝለዓለ ገዳያት ኮይነን ምህላወን ምሕባሩን ሰራዊት ሱዳን ኣብ ርእሰ ከተማ ካርቱም መጥቃዕታት ይገብር ምህላው ምግላጹን ካለን ዘጠቃለለ ክኸውንዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም أبيرترا زوبادو أو وصيت هاجراو مرمرا شامناي كفلي بلوص ممحياش كمستر آية تغليصو أبت بعيسان سلستانن بعيسان 4 حدار أمن دفراز تخيده جمجمة وزته أمنيستر تمرتي حلافة أهادو مرمرا شامناي كفلي ممهر هابت أصفها متأنا محلاف تمهارو أب عامته تمرتي كل تشحن عسران كلتن كل تشحن عسران سلستان بهاجر درجة بحموش تنت بسلسته ميتاويت أب زوبادو دما بشدش تنت بسلسته ميتاويت عبيت كمزر آية أب بقعد جن زيادة سرح كمزر ليغليصو أبتي رئيس مهران سوبرفايزراتن ني 12 اوسان زوباتات استساتفو ركب واحده هاجراو مرمرا شامناي كفلي زوبا دوب ممهر اسمروم كاب 22 شحن 428 تفتنتي اتم 54.6 ميتاويت كم زحالفي ابريو متن محلاف اب قطرات 52 ميتاويت اب كتماتات دما 41 ميتاويت كم زلو طقيس دما وصيت هاجراو مرمرا ناب 67 ميتاويتن لعليون كبن مبال كسرحلو اتحساسيبو إرتراوي صحفيت يرجع على انفسها ببايرش كونست فوردر برايس أما دنفع سنة ببز جبر التعبركتو تعوات تشلمات كوينا إذا شلمات كاب شحن شعة 260 حموشن جميرو بزي مقراص عامتاوي بمنستر الساينسن سنة ببن كفله جزءات باير جرمان كوها بزس انحيو يرجع على انفسها مس بي بي سي أبز جبر تقال محتت بتا أميازيا نابقو أجرمان تترجمة بإيش بين لبن زبل أرستس تحتمت أقدما اللغو بزبل أرستي وكوبات مبق أولوان قد متاتا حزاب بتقرينات حاتمات صنحت مصحفه نابت شلمات مبقعه غليصا اتي كفلي اب عودتات سنه طبب قبا تنقسقاس سئلي سعسعيت موزيقان سنه صحفن عمتاوي بولق نزعوتو 6000 يورو بقجله نزعوتو 10000 يورو ገንዘባዊ ሽልማትን ምስክር ወረቀትን ዝህብ ተካልዮ ይርጋለም ፍስሃ ሶኒ 27 ሕዳር ኣብ ከተማ ሙኒኽ ኣብ ዝተኻየደ ድሙቕ ስነ ስርዓትያ ሽልማታ ተቀቢላ ይርጋለም እዚ ዝተውሃበ ኣፍልጦን ሽልማትን ንመጻኢ ስራሓታ ከፈጥረላ ዝኽእል ድርኺት ኣመልኪቱ نزغربال حتو نشلمات إلكا ولا أي تسرح كتشلمولن كاللخاقن قليل نجر أيكونن نعي زيادة سمعيد زفتر اللي إزم أبزاز شلمت النمس حفزلو قطمتات عبيت مأسرتي استقد قد كلهم سلو زخونيم إلا يرقى ألم أبعده استقد قد كله استقد صعخلو استساقخلو قطمتات حجي أبزي كشلمولن كاللخو زفتر اللي سمعيتيو أبرأسي زمتس إلا بإرترا نشدشت عمتات تأثيرا زنبرت يرقى ألم كبإرترا نفس الدت مسمرحت زاقيت اللخو زي بريا قوني إيش بين لبن كمخا مستانيا كينكلز تبهلا صحافيت بمخان فراي هايت امبريفن زرستن مصحفتي نمحتم ابكي على يرقالم زاقيت زفريه تسرحات عملكيتا مصحفتي نقحتم بناتي ولقاو صعرز تفطرت راي يكونن كامبين جيرمن زامسلو عبدلات فطيرم ليوم مخنياتو كلتين اتناي جيرمن مصحفتي بين جيرمن بزدالو لي عدليه كدالون كيله تبل نساتا حيزا انا تجديده كاب عدي تسديده نسدتي ترجم كوصالو انت خوينا خا تسديده كصحف لني تسديده كصحف انت زيك إله موت أي ترجم يبلون أبعدي كوف مبال محشني كصحف دليتي كبل أتي أبعدي كبلو زيك ألكو كجبرن كبل إلى كم سسرت كين نفسي زحسب تبل زين الناس تشلمات نأتي كاب كل تشحن حدا جميرو هلواتو زي فلة تأثير زلو عدالو غازيت أبحت الزنبرة أماني الأسرات كتبركتو به كم زبلة حبيرة أنا الشلمات بناي مصحف كالتي تراي بقعية إلى أيكون كنز حسب نقول لا زانتايو نزل شلمات أبكعني مخنياتو قال أبت مصحفتك كابزلو قدمتات مخنيات مقطعيين مخنيات سقايين يوم قاليهم كأه وصيت ناي وصعيم إلا أماني الأسرات كأه نمو يقوب زلو توفاينت عدماني حدا بتصحي عدماني حدا ولدو حالواتو تسويرو حدا كابتم واغا زخفلو زلويو نعي كأه أبجيزين إسنتي مصحف أبزفتنولو زنبركو بناتو متبع ناتو غازيتا زل على عدلات يتفتر اللي نيرا كم قط أمخاء عزيز ألو النسبيو سلازي الشلمات كقبالن كلهو نسيك قديم أبرسي زمت تبل بين إرترا أبزهبا
ዝረከበ ዓመታዊ ሽልማት ኣብ 2019 በኹረት ዓዋቲት ዝኾነት ይርጋኣለም ፍስሓ ተሸላሚት ናጻን ተባዕን ጋዜጠኛ ሽልማት MMY 2022 ኣብ 2019 ድማ ሓንቲ ካብተን 5 ለወጥ ደቂ ኣንስትዮ ጸሓፍቲ ተባሂላ ብፔን ኢንተርናሽናል ዝተሰምየት ከምኡ ከዓ ተዓዋቲት ጆርጅ ኤልሰር ፕራይዝ 2023 እያ። ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ዝነበረ ኩናት ካብ ዝዛዘም ልዕሊ 1 ዓመት ኣቁፂሩላ ኣብ ዘሎ እዋን ኣብቲ ከባቢ ከቢድ ሰብኣዊ ቅልውላው ገና ጽልዋይ ይሕድር ከም ዘሎ ብፍላይ ድማ ደቂ ኣንስትዮ ብልዑል መጠን ተሃስየን ከም ዘለዋ ንመኽሰብ ዘይሰርሕ ጉጅለ ስደተኛታት ኢንተርናሽናል ወይ ሬፊጂ ኢንተርናሽናል ኣብ ዝዘርግሖ ጸብጻብ ኣመልኪቱ ኣብ ክልል ትግራይ ንዝርከቡ ሲቪላውያንን ሰራሕተኛታት ጥዕናን ቃለ መሕተት ብምግባር ሰፊሕ መጽናዕቲ ዘካየደ እዚ ትካል ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ሓይልታት ትግራይን ኣብ ዝነበረ ውግእ ብግምት ካብ 40 ክሳብ 50 ሚእታዊ ደቂ ኣንስትዮ ትግራይ ጾታ መሰረት ዝገበረ ዓመጽ ከም ዘጋጠመን ኣረጋጊጹ። ካብዘን ግዳያት ልዕሊ 80 ሚእታዊት ዓመጽ ከም ዘጋጠመን ልዕሊ 70 ሚእታዊት ድማ ብዕጡቃት ጉጅለታት ምልሻውያን ኣረሜናዊ ጉጅላዊ ዓመጽ ከም ዝተፈጸመን እዚ ትካል ገሊጹ ዘሎ። ብተወሳኺ እቲ ጸብጻብ ኣብ ትግራይ ልዕሊ 7 ሚልዮን ዝቝጸር ህዝቢ እኹል ሓገዝ ዝህብ ትካላት ጥዕና የለን ድሕሪ ምባል 3 ናይ ስነ ኣእምሮ ክሊኒካት ጥራይ ንሙሉእ ትግራይ ኣብ ጥቕሚ ይውዕላ ከም ዘለዋን እዚ ድማ ብዙሓት ግህዘት ዝበጽሐን ደቂ ኣንስትዮ ዘይተሓከመ ውሽጣዊ ስምባደ ከም ዘለወን እቲ ጸብጻብ ኣመልኪቱ። ብተወሳኺ ኣማኢት ኣሽሓት ሰባት ብሰንኪ ዕንወት ዘይምርግጋእን ቀጻሊ ግጭትን ናብ ሃገሮም ክምለሱ ከም ዘይከኣሉ ኣብ ውሽጢ ሃገር ተመዛቢሎም ከም ዘለዉ እውን እቲ ጸብጻብ ኣቃሊዑ። እዞም ተመዛበልቲ ውልቀ ሰባት መሰረታዊ ድሌታት ከም ምግቢ፣ ማይ፣ መጽለንን ሕክምናን ስለ ዘይብሎም ናብ ሕማም ሕጽረት ምግቢ ከምኡውን ናብቲ ከቢድ ምርጫ ዝኾነ መንዝርና ምእታውን ይግደዳ ምህላውን ይገሊጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ካልእ ምስ ትግራይ ኣብ ዝተሓዝ ጊዜያዊ ፕሬዚደንት ክልል ትግራይ ጌታቸው ረዳ ምስ ልኡኽ ትካል ልምዓት ኣሜሪካ ወይ USAID ዝኾነ ስኮት ሆክላንደር ከም ዝተዘራረበ ሓቢሩ። ኣብቲ ጊዜያዊ ፕሬዚደንት ጌታቸው ረዳ ዝመርሖ ንኣባላት ካቢኖ ዝኾኑ ጀነራላት ታደሰ ወረደን ጻድቃን ገብረትንሳኤን ዘጠቓለለ ናይ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጉጅለ ምስቲ ናይ ትካል ልምዓት ኣሜሪካ ወይ USAID ልኡኽ ስኮት ሆክላንደር ዝመርሖ ጉጅለ ኣብ ዘካይድዎ ዝርርብ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ብፍላይ ድማ ኣብ ትግራይ ነታ ክልል ብጽቡቕ ብዘርብሕ መንገዲ ኣብ ምክፍፋል ሰብኣዊ ረድኤት ዘተኮረ ናጻ ዕላማ ምግባር ኣመልኪቶም ከም ዝተዘራረቡ ይገሊጹ። ኣብ ሱዳን ኣብ መንጎ ሰራዊት እቲ ሃገርን ሓይልታት ቁልጥፍ ደገፍን ኩናት ይቕጽል ኣብ ዘለወሉ እዋን ሰራዊት እቲ ሃገር ኣብ ቦታታት ሓይልታት ቁልጥፍ ደገፍ ኣብ ርእሰ ከተማ እቲ ሃገር ካርቱም መጥቃዕትን ነፈርቲ ከም ዘካየደ ተገሊጹ። ኣብ ዝሓለፈ ሒደት መዓልታት ኣብ ከተማ ካርቱም ብብዝሒ ከባቢታት ኣብ ትሕቲ ቁጽር ሓይልታት ቁልጥፍ ደገፍ ክኣቱ ዝተረኣየ ኮይኑ ኣብዚ እዋን ድማ ሰራዊት እቲ ሃገር ነዚ ንድሕሪት ንምምላስ እዩ ኣብ ልዕሊ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ሓያል ደብዳብ ነፈርቲ ዘካይድ ዘሎ። ኣብ ዝቐረበ እዋን ብጀነራል ሕሜቲ ዝምርሑ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ኣብታ ካብ ካርቱም ኣብ ብዙሕ ዘይርሕቕ ከባቢታት ዘላ ከተማ ኦምዱርማን እውን ዓብ ስርሒት ከካይዱ ምዃኖም ኣፍሊጦም ነይሮም። ኣብ ዝሓለፈ 2 ሰሙናት ኣብ ካርቱም ኦምዱርማን ምዕራባዊ ዞባ ዳርፉርን ከቢድ ውግእ ተኻይዱ እዩ። ብፍላይ ኣብ ጎደናታት ርእሰ ከተማ ካርቱምን ኦምዱርማንን ሬሳታት ተደርብዮም ከም ዝተረኣዩ ናይ ዓይኒ ምስኽር ንማዕከና ዜና ሓቢሮም ነይሮም። ሱዳን ን7 ኣዋርሕ ዝጸንሐ ኩናት ሓድሕድ እቲ ሃገር እናተጋደደ ይቕጽል ኣብ ዘለወሉ እዋን ክልቲኦም ተዋጋእቲ ሓይልታት ንምቅራቦም ዝግበር ዘሎ ጻዕርታት ክሳብ ሕጂ ኣይተዓወተን ኣሎ። ኣሜሪካ፣ ስዑድ ዓረብ፣ ኢጋድን ካልኦት ኣህጉራውያንን ዞባውያንን ውድባት ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ መንጎ እዞም ክልተ ሓይልታት ተኹሲ ደው ንምባል ከዘራረቡ ፈቲሮም እኳ እንተነበሩ ክሳብ ሕጂ ግና ኣይተዓወቱን። መራሒ ሰራዊት ሱዳን ዝኾነ ኣቦ ወንበር ልኡላዊ ቤት ምክሪ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ኣብዚ እዋን ደገፍ ጎረባብቲ ሃገራት ንምርካብ ኣብተን ሃገራት ዑደት ከካይድ ይጸኒሑ። እቲ ጀነራል ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ናብ ኤርትራ፣ ጅቡትን ኢትዮጵያን ምብጻሕ ኣካይድ እዩ። نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم.